مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروت ءُ درہبات بات پہ بلوچ راج ءَ۔ شرفمندیں ہر جاگہ ءُ ہر کجا مارا چارگ ءَ شات ءُ گل بات ات۔ مئے دعا انت کہ مدام زندمان شمئے وش بات۔ گدان مراگش ءِ تران، گدان ٹی وی ءِ تران مراگش ءَ ما مدام جہد کناں کہ دنیا ءِ کجام جاگہ ءَ اگاں بلوچے نشتہ، گڑا آ بلوچ ءِ بابت ءَ ما وتی چاروک ءُ گوشداروکاناں سرپدی ءُ احوال بدیانیں۔ بلے ما انچو کہ ما شما زاناں سرپداں کہ بلوچانی بازیں آبادی ءِ، بازیں تعدادے، بازیں کساسے انچو کہ گلف ءَ نشتہ، اگاں تو بچارے مطلب بازیں جاگہاں ایران ءَ ہوں نشتہ، یا کہ مزنیں پیمانہ یا کہ زیادہیں گوں گیشیں کساسے ءَ، ہمے وڑا افغانستان ءِ تہا ہم بازیں بلوچے جاہ منند ءُ نشتہ ءُ آبادیں۔ مرچی ما سرپدی زوراں افغانستان ءِ بلوچانی سرا کہ افغانستان ءِ بلوچانی تنیگی سی تک وتی یک سیاسی آئیڈینٹیٹی ءِ کہ وتی یک ہستی انگت تک جہان ءِ دیما نیاتہ۔ بلوچستان، افغانستان ءِ تہ ءَ نشتگیں بلوچ کرناں چہ وتی لٹریری، سماجی، چاگردی یا کہ زند ءِ ایندگہ تک ءُ پہنادانی زند ءَ چون گوازینگ ءَ آں، آہانی زندمان ءِ ہما تب اور کساس گوں افغانستان ءِ سرکار ءَ یا گوں اود ءِ قوماں چہ ڈول ءُ چہ رنگ ءَ انت۔ اے بابت ءَ مارا سرپدی داں واجہ ستار پردلی صاحب کہ آ مرچی مئے تران مراگش ءِ مہمان انت۔ منتوار واجہ کہ شما مرچی مارا وہد دات ءُ شرف دات مئے دیوان ءَ اتئے۔ سلامت بات ئے۔ سلام کہ شمارا و گدان ٹی وی ءِ پلیں چاروکان ءَ سلام رسینی و وشحالوں کہ شپی شمئے و بلوچ براسانی ہزمت ءَ۔ واجہ ایش کہ ما چوناہا بلوچانی تہ ما گنداں کہ ایدگہ ملکانی گوں ہوار بازیں بلوچے کہ افغانستان ءِ تہا نشتہ، تو مارا پیسرا اے سرپدی بدے کہ افغانستان ءِ بلوچانی آبادی چیکس ایں اور افغانستان ءِ کجام کجام علاقہانی تہ بلوچ گوں بازیں کساسے ءَ نشتگاں؟ افغانستان ءِ تنیگی انگت آبادی ءِ باروا یقینی ہوشمارے نہ انت۔ نہ تانکا بلوچانی ءَ بلکہ ایدگہ قومان و مستریں قومان چو پشتون و تاجکانی ہم نہ انت۔ بلوچ انگہ 2 ملیون ءَ گیش واسطہ ہمے وجہ بلوچ ہست انت کہ مستریں جاگہ سرون بلوچستان کہ نیمروز و ہلمند و کندھار و زابل و چنگے ہستیت و پرئی نندوک ہستنت و بی بی سی ہم بلوچ مان فرا، ہرات، کابل و برز دمگان بدخشان و تخار و آ جاگہان ہم بلوچ آوار ہستنت۔ ایوکا بلوچی کہ مان نیمروز و ہلمند و کندہار ہستنت، ایشانی تہا چیزے وتی زبان ءَ انگت کارمرز کنگ ءَ ہستنت و کندھار و ہلمند ہم چیزے بلوچ زبانی یا لہجوی یا ڈائلیکٹ ءِ وجہ کہ پشتون بوتگ انت، یعنی پشتو گپ جنن من لوگا واجہ وچا۔ و چیزے کہ نیمروزی علاقہ بلوچ گیشتر کین آوان بلوچی گپ جننت و کار و کردش ہم بلوچی ہستی۔ و یک چیزا دیما شاہی کہ مشما دیمترا کبروان و چند ہمیں نون ہمیں کترہ و پاسان مان نیمروز آئی بازیں دمگاں بلوچ چک بلوچی زبان ہم ہیل کنگ ءَ انت، یعنی کتاب چاپ انت و اودا سبق وانگ ءَ انت۔ جی، اے بارے ءَ، بلوچانی لٹریری زند ءِ بارے ءَ من کمو رندتر گوں تو گپ کناں، شریں وڑے ءَ۔ بلے انوں ایش کہ افغانستان ءِ تہا چونکہ ما گنداں کہ آدگہ قوم ہستاں، تاجکیں، ہزارہ ایں، یا کہ پشتون خیر وتی مزنیں آبادی ئے، آیانی، بلے ایدگہ قومانی تو پہچانے گندے، یا کہ آیانی یک نشانے، یک ہستی ئے، یک موومنٹے تو وڑی نہ وڑی ءَ گندے۔ افغانستان ءِ تہا بلوچ ءِ سیاسی کردار چی ایں؟ بلوچ یا کہ بلوچانی؟ دیم چہ ایشی کہ ایشی را چی کہ من شموشتوں کہ یک چیزا شمارا گوشیں و کلیں چاروکاں کہ 2012 فروری ءِ ماہ ءَ شہ سی آئی اے نیمگ ءَ یک چین نبشتانکے شنگ بوت و بیائی بلوچ مان کابل یا کابلی جاہمنند انت، بلوچ رند شہ پشتون و تاجیک و ازبک و ہزاران پنچمین قوم انت، یعنی ادا ہم آبادیش زیات انت۔ نون کم کم اما بے سبب تلواسگ دارن کہ بلوچانی اشمار کم کم دچے کنن و خاصتاً نون کہ نوکین بے سبب شناختی کارڈ چیئے بیت، ادا باز انچو صحیح بلوچانی اشمار معلوم بیت، پہ ایشی کہ اودا نیشنلٹی افغان و باز پاناد قوم بلوچ نبشتہ بیت۔ بلوچی اے پترا اے کار بوان ات انت انشاءاللہ۔ و اوگانستان ءَ قومی بنیات ءَ انگت ءَ سیاسی پارٹی ایشان رواج نہ بوتگی۔ مثلاً پشتونان ہم کہ شما گندت، آ وتی خاصیں پشتونی پارٹی ءَ نہ دارنت یا تاجیک ءَ ہمیشہ بید ہزارانی تہ کہ کمی اضافہ کہ دگہ قومان یا ایشان یا لٹ و لوڑ ہستن۔ و بلوچ ورنائے کہ سیاست ءَ گلائش انت و سیاست ءِ میدان ءَ کار کنگ ءَ انت، بے اے پارٹی انت لٹ و لوڑ است۔ چوشیں تو بلوچانی وتی سیاسی پارٹی تنیگسی تک انگت تک جوڑ نہ کرتے، چونکہ اگاں تو بچارے گڑا افغان وارا چہ پد ہرچی کہ ہمے قومانی کہ من نام گتاں، ایشاں وڑیا نہ وڑیا وتی قومی یک تحریک، یک جنزے جوڑ کو۔ گڑا ایشی سبب چی اتاں کہ بلوچ ءَ تنیگسی تک وترا الگ یک جدائیں قومے جوڑ، یک سیاسی پارٹی جوڑ کرت نہ کرت تو دگہ قومانی تہ بہر انت و ہواریں جندگاریں؟ اے نوکیں پارٹی کہ اصلاً مان اوگانستان ءَ ادا فعال ہستنت و سران، اے چوشیں پارٹی ہستنت کہ اصلاً بہ اوگانستان ءِ تہا جوڑ نہ بوتنت۔ اے رند ءَ شاہی کہ اوگانستان ءِ ملک ءِ تہا اے دست مان دئیگ در ملکانی ایشان بنا بوت و اوگان مہاجر اتنت، خاصتاً پاکستان و ایران ءَ، اودا در ملک ءِ پارٹی کٹ و چیانی خاطر ءَ ادا کوشش کرتن کہ قومی بنیاد ءَ ایشان یک گیج کنن انت ایشان۔ دیم شاہی، یعنی دیم شہ 1978 ءَ اصلاً ابنائی قومی تعلقات چیزی نہ کہ در اوگانستان مسئلہ مطرح تو ایشان تہا اے مسئلہ داغ کرت و آوانی سروک ہم نون ہمے پارٹی کہ اوگانستان ءَ ہستن، تنی گڈین آخر ءَ ایشان بلوچ ملوچ ایران و پاکستان ءِ اثر چہ ایران سیاسی نفوذ ءِ خاطر ءَ۔ جی، مطلب، اے گڑا اے بلوچانی وانگ ءِ سسٹم چون ایں؟ بل ہمے علاقہ کہ بلوچ کہ آباد ایں، اودا اسکول، کالج، آ علاقہانی والے چون ہستاں؟ صحیح معنی کہ اے دگہ علاقہانی تہا ہستاں یا ہما وڑا؟ اور بلوچانی جندے ہما ورناہانی وانگ ءِ نیمگا رجحانات چون ایں؟ اگن چیشی تو چلا چی کن من یک وجہ را کہ پرچے اصلاً بلوچانی تہا اے سیاسی پارٹیانی ہبر و ایشان پش کپتی۔ بلوچانی تہا اصلاً مجاہدین کم اتنت و آ مجاہدین کمی کہ اتنت، ہوار اتنت گوں ایدگہ سیاسیان، چو جمعیت اسلامی یا چو حزب وحدت و ایشان و آوانی ہر کجام کشتان بہ آوانی بیرق چیرا اصلاً تو چی نبوت۔ آوانی تہا انچین بلوچ نبوت کہ گیشتر بلوچی مارشت داشتہ بیت و اے باروا کار کن و دشمن ہم ایشانی سرا اثر داشتہ بیت۔ خب من یاد کرتم کہ بلوچانی تہا نون اے یک گوشن کہ چو یک کسانیں سبکیں جنزے ودی انت کہ ہر راضی بیت بہ وانگ ءِ پڑا و ایشان وترا باید انت برسنن۔ اللہ شکر انت کہ بیرا دیما چی ہستن۔ وانگ ءَ نزد مچ انت و نون اے گڈین وہداں مارش و احساس ہم بلوچی ودی بوتگی۔ انگت ہما ورنا ہم بلوچ انت وتی پارٹی انت سرا انکہ زیات انگت آنکہ نہ کہ اثر دون۔ مثلاً ما فکر کنیں کہ حزب اسلامی کہ آئی کماش گلبدین حکمتیار، ما بہ تش بلوچ دارن۔ آ یک وار بلوچانی تعلقات اوگانستان حکومت و پاکستان باروا ہم چیزے یاد کرت کہ من وت و بلوچان، اوگانستان بلوچانی سماجی شورا سکان ایراد گرت۔ گلبدین حکمتیار بہ ما وتی بیانے کہ ادا داتت، اوگانستان سرکار کہ آن کجیت ما بلوچان مدد نہ کرتگی، بلوچان تومتی کرت کہ اوگانستان سرکار بلوچان من کندہار حمایت کنت خلاف پاکستان اوشان و مریاتی کرتن کہ حکمتیار شہ وتی جندئے پارٹی ء تہ ء بلوچان انگت شرم نہ کرت و خجالت نہ بوت کہ کم سے کم آ پارٹی ء تہ بلوچانی آبادی ہم زیات بیت۔ دگہ یک جستے ہستی کہ باز اہمیں جستے، ایشی سر ایش ہمے گپا کہ تو گوشگ ء شمدہ چہ من یاد آت کہ افغانستان اگاں بچاراں، اگاں ایدگہ قومانی حوالہ ء گڑا بلوچ باز یک کسانیں قومی، مطلب انچوش کہ اے بنسبت آدگہ پٹھانانی دیما ایشی سر ء پدا بلوچ ء را ہمے افغانستان ء کانسٹیٹیوشن ء تہا بلوچ ء گتا وترا وت بہر کرتا اور ڈیوائیڈ کرتا، مطلب براہوئی ء را جدا یک قومے پیش کرتا، بلوچ ء را جدا یک قومے پیش کرتا۔ اے زبانی نہ کرتا، اے مطلب باقاعدہ کانسٹیٹیوشن ء تہا، افغانستان ء قومی ترانہ ء تہا، نیشنل اینتھم ء تہا بھی ہمے چیزیں۔ آیا اے سازش کے کرتا کہ اینکسیں بلاہیں سازشی پاکستان ء وتی 70 سال ء تہ کرت نہ کو، بلوچاں شو بلوچ جند ء را دو بہر ء تہ دو قوم جوڑ کو، اے سازش کنوک کے دی بوتگاں؟ ایشی تہ سکن انت کہ یک چیزے ہم ہما بلوچی بتلے ہستی کہ چیزے گلت ء رنت و چیزے ہم اش کنٹن۔ ادا چیزے شہ آ بلوچانی کہ سرکار ء کاسگ ء تہ دستش مانت، آوانی نزوری و ناسرپدی ء آمد و چیزے دگہ ہم ہمپلانی اثر ات کہ ادا دور دات۔ می ہیال ء کہ اے اصلاً شہ ڈنائی ادا اصلاً دگتی بوتت اشانا۔ پیشی کہ ایران و پاکستان راسام وت ایشرا جوڑ کرتگ نہ کرتن، باروچان کرتگ نہ کرتن، پیشی کہ اودا بلوچ سیاسی پیما سرپد ہستنت و ایشی مقابلہ کوشتاتنت و آ شہ وتی، خاصتاً ایران، ادا آئی نفوذ و اثر زیات است، سپاہ پاسداران ء و آ گروپے کہ شنے بلوچان یک یکے کہ ادا ات و من آ دیوان مزن بنام لوی جرگہ کہ اوگانستان ء آئین ء قبول کرت و ایشان اودا اثر داشت کہ راسا ایشانی ء جناب کریم براہوئی کہ وزیر ات، آ اتیت، گوشندہی ناسرپدی بوت، ہرچی بوت، آ وسیلہ بوت کہ ادا بلوچ و براہوئی جتا بین۔ چونکہ دیوان من گوں کریم براہوئی ہم داشت، واجہ کرزئی دیما ہم کہ آ تی من ایراد گپتن ایشی ء کرزئی سرا کہ سرے مدتی کہ گوں بلوچان وتی وعدہ کرتگی، ای کمی ہم زیات ات و شمئی من لوٹت کہ ای نقصان ء باید انت شہ اوگانستان ء آئین ء بزورنت و آ قول دات کہ دگہ لوی جرگہ کہ جوڑ بوت و اوگانستان ء آئین مطرح بیت، ما مدد ء کنن کہ ایشرا بزورنت و آ وت کریم براہوئی دیما ہم یاتی کرت کہ ای واجہ و ایشان گوشتگی و منا یات کو کہ تہ پچی ای مسئلہ یات نہ کرت لوی جرگہ۔ من کہ لوی جرگہ ء باز کہ ناتون، من کہ اودا می ہبر ء اوشکتگ نہ بوت۔ پہ ہمال تلواسگ ایش انت و اوگانستان ء بلوچانی سماجی شورا اے 12 سال انت کہ ایشی پدا ما کم گپتگی بہ دیوانان، انٹرویوان و ہر جا ایشان و نون بہ اے اوگانستان نوکیں شناختی کارڈ ایشان، مئے براہوئی براس ایشان ہم مچ منتان کہ ما براہوئی لوزا کہ اوگانستان آئین ء تہا ہستن نہ نویسن، فقط قوم مئے بلوچ ہستی کہ مچ بلوچ نوشتہ کنن۔ جی، ایشانی گڑا پوشدر تو چی گوشگ ات کہ ایشان دگہ ملکی ء پرماتا یا کہ مردمی ء پوش پاکستان ء دست مان بوتگ یا ایران کسی کہ ایشانی پرمائنگ یا افغانستان وتی حکومت لوٹتا کہ بلوچ دو بمان پدا یا مئے بلوچانی ہما گیشتر پہ ایشی مانت کہ آ بعد ایش انت کہ حساب ء ریفرنس پہ آ دے بلوچانی جنز ء نزور کنگ ء ایشرا کارمرز کننت و اودا نن بلوچ و براہوئی ء ہبرانی نیام ء بیارنت و اوگانستان ء کانسٹیٹیوشن و آئی پلان یک ڈاکومنٹ معتبر کہ اوغانستان ہستی۔ و اے پلان برنامہ پہ اودا اصلاً مطلب ایران ء پاکستان۔ ہاں، بلے ہمے مردمانی کہ لہتے مردمانی کہ نام ہستن کہ ہمے کارش کرتا، آ وت و آجوئی ء نام ء گرگاں دیما کہ ما بلوچستان ء آزادی اوں گپا جناں، پدا بلوچ ء دو براہوئی ء، بلوچ براہوئی ء تہ بہر کناں، ایشانی آئی ہمے وت گل و بال ء جاہ ات کہ اگر اے واجہ کار نون وتی ردا اگر رد کرتاں تو سرپد بوتاں، پدا نون ہم وقتی ات، ما اے راز نہیں کہ آوان محکم گرن کہ پرچے اے کارا وشان۔ نون ہم اگر وتی ردا اصلاح کنن و بوشتن وتی ایدگہ براتان و ایشان، ایش شریں کارے کہ ما وشات کنن۔ گڑا اے نقصان ء باعث ات تو چے مارا، تو چے گوشت کرت کنے کہ اے نقصان ما نوں مطلب چون شر کنگ بہ بیت دوبارہ ہمے کار کہ کنگ بوتا؟ اے کار پدا اوگانستان ء مزنیں لوئے جرگہ ای کہ نوکیں، آیوکیں وہدا پہ کانسٹیٹیوشن ء بدل کنگ و پینگ کنگ ء جوڑ بیت، اے نقص اودا باید گپتہ بیت۔ اگر اے واجہ کارانی چیزے کہ گوشنت و راستی ہمے ہبر ء سرا اوشتاتہ بینت، نون ہمے کنک و پاندا باید بوشتنت، یعنی نون وقتی استی کہ آ وت کہ براہوئی ء روچا جتا کرتن، 65% انت کہ براہوئی بلوچ انت، تاکہ ہمے توار بہ آ نوکیں دیوان مزنیں کہ جوڑ بیت، اودا وتی اثر ء دور دنت و اوگانستان ء قانون ء تہا اے بلوچ و براہوئی یکے بہ بیت۔ جی واجہ منوار، دومی من ترا کاینت بلوچانی اودے لٹریری حوالے انچو کہ تو ساری گپ ات کہ آیا افغانستان ء بلوچانی لٹریری وتی گل ہستاں کہ آ بلوچ ء لٹریچر ء سرا یا تاریخ ء سرا ہما بلوچ کہ افغانستان ء نشتگاں، مطلب، وتی آنی لٹریری گل ہستاں یا ادارانی تہ چوشیں فورم ہستاں کہ یکی وتی مطلب ہسٹری ء بہ پٹیتیں، یکی وتی میوزک ء بہ پٹیتیں، انچو کہ بلوچانی اود نشتگ آنی پشدری نسل راجدپتری تاریخ ہستیں۔ چوشیں ادارہ و گل بلوچاں وت جوڑ کرتا یا سرکار ء داتا؟ نہ، انگت چوشیں نہیں، فقط ایشرا یک 25 سال پیشا من یک چیز آ وہدا نمرود آتن، بنام بلوچی لبزانک کاروان یک چیز جوڑ کرتن، ہم کہ زیاد چیز نہ پیشی من کابل آتن و ادا گٹ ہوتن و ادا کاران و ایشان و دگہ سنگتے کہ کارے پشت و پد بیت نہ ات۔ مثلاً ہما وہدان گوں مدد ہمی بلوچی لبزانک کاروان اولین زوان، بلوچی زوان، زوان و ادب و کلچر سمجھے من نمروز جوڑ دوام کو تو اولین سمجھے من یہ من اوگانستان ہم اما کمک کنن۔ اے چیزی کمی ہمے جندے انت، اگہ نہ سرکار بیت، ہمارا مدد رسینت۔ ما فکر کنیں چمے نیمگا کہ مسئلہ یاد بہ کندہار یونیورسٹی ء زبان و ادبیات بلوچی ہیل کنگ شامل ات۔ منتہا ای یک سالی کہ دوام کو، ای اولی جماعت بہ دومی جماعت ہمے ہم پلانی اثر خاصتاً پاکستان ایش ات کہ گڑا ایشرا شہ یونیورسٹی ء چٹ زرتن۔ و ای گڈین وہدا من امروز ہم یونیورسٹی اودا جوڑ بوت بنام فاکولتہ زبان و ادبیات، اودا پشتو و دری ڈیپارٹمنٹ ہستن۔ اما چونتی وار افغانستان بلوچانی سماجی شورا ہم یاد کرت، من ہم سرکاری دفتر ہمیشان یاد کرتم و ہم نوشتہ و ایشان داتن کہ اودا چون بلوچی زوان من اسکولان ہیل کنگ بیت، آ کسی کہ بے پدا کار کنند، اما معلم و باید انت وت تحصیل و بہ رشتہ داشتہ انت، رشتہ دار بہ بلوچی زبان و ادب ء۔ امیدوار ہستیں کہ آیوکیں وہدا توانن کہ ہمے کارا کنن۔ پہ ایشی کہ بہ حساب افغانستان ء کانسٹیٹیوشن ء و بہ حساب آئین ء بہ نیمروز چون بلوچ گیشترین کوتے بلوچی ء زوان بیت و سیمین رسمین زوان، یعنی پشتو، دری، اوگانستان ملین زوان انت و بہ نیمروز بلوچین زوان ہم سیمین رسمین زوان انت۔ اے کہ اما اودا کار گپتہ نہ کنیں، اے چیز تعلقات ہمے اور نزدیک و اے کمی ہمے جند و سستی و شلی ہمے جند بلوچ انت۔ جی، مطلب چوش کہ اے کتاب چاپ کنگ آیاں، بلے اے وڑا لکھوکائی شاعری کنگ یا کہ دگہ لٹریری فارمانی سرا ادب و ایشی سرا کار بوگا ایں؟ جی، کتاب، دگہ ادارہ ہستن، کتاب چیزی کہ نوشتہ بیت، آوان چاپ کنن، و نون ادنا من کابل، یک بہ حساب مجلہ، یک مگزینی کہ شہ سرکار نیمگا بلوچی زبان چاپ بیت۔ و ہمے وڑا بہ کابل یک ٹی وی ہستی، اودا ہم کمکیں چیز ہستن، بہ ملی ٹی وی، اوگانستان ملی رادیو ٹی وی ہم بلوچی وتی بار و چانکا داری۔ بہ نیمروز ہم آئی دفتر کہ ہست، اودا ہم بلوچی زبان ریڈیو ٹی وی تالان۔ جی، اے ورنانی پوزیشن چی ہیں؟ ورنانی، آیا ورنان چوشیں وتی یوتھانا چوشیں فورم ہستیں کہ ہستیں دور، نوکیں دور ضرورتانی حساب مطلب کار پہ کناں یا کہ وتی چاگردی یا کہ ہرچ مسئلہ و جیڑہ و جنجال یا کہ یونین چوشیں ہستاں ورنانی یوتھانی؟ بلوچانی کہ نہ انت، بلوچانی ورنا ہم ادا لٹ و لوٹن گوں دگران گوشن، اما اے گڈین وھدان، چونکہ مردم فیس بک ءَ چاری کہ سیاسی مجادین دنیا و ایشان، اے احساس ودی است کہ بلوچ ورنا ہم نون سرگان نہ تانکا، یعنی زیات توپیرش مردم گندی بین 5-6 سالے تا کہ زیات توپیر آتگی تو من باور داری کہ زوتان ای جوڑ بی۔ فورم بنامہ ہستی کہ فقط کاغذ دیما و فیس بک ءَ، اما کہ عمل ءَ کاری بہ بیت و دیوانی بہ بیت و گند نند داشتہ بنت و صلاح و شوری بیت، برای ایشانی چیز کہ انگت نہ۔ جی، دگہ جستے من ترا کنتی باز وہد نگیراں، یک انٹرنیٹ ءِ تئی ایش کم مسئلہ ہیں۔ شرف مند شما مئے تران مراگش ءَ چارگ ءَ کہ ما مرچی گدان ٹی وی تران مراگش ءَ مئے مہمان واجہ ستار پردلی کہ آ چہ افغانستان، اوگانستان ءِ بلوچانی یک مئے دانشورے، زانتکارے، نبشتہ کارے۔ آئی تعلق ایں۔ گڑا ما گوں وتی چاروک اشکنوکاں یک دزبندی کناں کہ ہر کسا کہ مئے گوستگیں مئے مراگش نہ چارتگاں، آہاں مئے سائٹ ءِ سرا وزٹ بکن و بچاری اور ہمے مراگش کہ ہستاں ایشاں، مطلب مئے یوٹیوب ءَ سبسکرائب بکنے اور ایشرا شنگ و تالان بکنے۔ اچھا، واجہ من ترا دگہ جستے کناں کہ افغانستان ءِ اور بلوچانی ایز اے بلوچ قومی یک زمانے یا یک شریں مطلب نفسیاتی یا کہ اخلاقی یک تعلق سیادی ہست، انچو کہ نواب خیر بخشی اور ڈاکٹر نجیبی تعلقات اتاں کہ یک قومی شکل آنی یک رشتہ ہست۔ آیا ہمے تعلق کہ ہما دورنا کہ ڈاکٹر نجیبی اور خیر بخشی کہ ہست، بلوچ انگت ہما وڑا ہما نظر چارگ بوگا یا آئی تہ کمی و یا گیشی اہتا؟ نوں نہ، نوں کمی است۔ آ وہدا من چہ لہتیں روچ دیمتر کہ یک چیزے نوشتم کہ من اوگانستان ءَ دو جمہوری صدر بلوچانی باروا نیکیں و شریں فکر و خیال داشت و بلوچان مدد کت بہ مچیں ارسان کہ ڈاکٹر نجیب اللہ ات و داؤد خان ات۔ اے ہر دوکیں نوشان پیشی کہ داؤد خان ءِ وہدا پیشا 12 منٹ ریڈیو بلوچی پروگرام داشتن و ای گون آئی آیگا ای 1 ساعت تو خب ڈاکٹر نجیبی کہ وہدا کہ فرق کنت، آ وہدا کہ اوگانستان بلوچانی دست بہ مچیں جاگہان سک ات و ہر چیز را کار کرت کنت۔ آ وہدا کہ آ تیار ات کہ گوں بلوچان گیشتر مدد کنت، ڈاکٹر نجیب وہدا اما تیار نہ اتنت۔ نوں کہ اما تیار انت، آ مدد تو ایشان چنت و ڈاکٹر نجیب و خیر بخش مری اوستاتن و نشتن و نزدیکی سکان زیات است۔ و ڈاکٹر نجیب سک بید ایشی ہم منی ہوشا انت کہ وہدے کہ واجہ کہ غوث بخش بزنجو کابل آتیت، یک ماہ ادا من کہ من ہر روز گوں ای گند و نند داشتم و ڈاکٹر نجیب آئرا لوٹائینتگ، نزدیکیں رابطہ گونی داشت و عطا اللہ خان کہ شہ لندن آتی ہم ہمے وڑا ایشان، آوان ہم تعلقات داشت۔ اما مری صاحب، خیر بخش مری چون کابلی نندوک ات و اوگانستان ءَ آ ہر کس رو پسند و ایشانی بلوچانی حرمت مرچی ہم زیات است۔ زیرت نہیں کہ مہر محبت اوگانستان ءِ روشن خیالانی مابین کم بوتگی۔ جی، منوار واجہ ستار صاحب کہ تو مرچی مارا وہد دات و شرف دات و مئے دیوان آہتے اور مئے چاروک و گوشداروکاں سرپدی دا۔ شرفمنداں، مئے واجہ ءِ گوشگ ات کہ مروچی کہ آئی گوشگ ات کہ بلوچ ءَ را یک بلوچ ءِ بحیثیت نیشن، بحیثیت قوم، وتی یک پجارے، یک بستارے، یک ہستی دنیا ءِ تہا ہستیں کہ آ دنیا ءِ کجام ملکانی تہا نشتہ، چاہے آ گلف بہ بیتیں یا کہ افغانستان بہ بی، بلے ہم کجام قومے بہ بی، آ تنا وھداں وتی واسطہ وت اگاں چیزے نہ کن، وت اگاں نہ سری، بزاں دگہ راجانی سرکار یا کہ دگہ ریاست، دگہ قوم پہ مائی ہچ کرت نہ کن۔ بایدیں بلوچ وتی نقصہ وت در بگیجیت، بایدیں بلوچ وتی مسئلہ و جنجالانی سرا وت ہبر بکن، بایدیں بلوچ وتی ہستی ءِ بچارینگ ءِ ہاترا وترا ہوار و یکجاہ و ہما ہستیں راہاں بگیشینیت و پہ منزل ءَ سر بہ بیتیں۔ چراگ بلوچ ءِ ہمراہی ءَ مروچیگیں دیوان ءِ مراگش ہمدا آسر بی۔ زندمان شمئے وش با۔